مہروان، سلامت بات ئے۔ سوبی من نوکی چہ واب ءَ پاد اتکگ اتاں کہ ہاسٹل ءَ مئے کوٹی ءِ لیٹ ستک۔ سچگ عذابے۔ آ توری لیٹے بہ بی یا کہ مردمے، ہردکانی سچگ ءِ درد یک وڑے۔ ہدا زان کہ من ءَ سک باز درد بو ہمے لیٹ ءِ سچگ۔ پمے ہاترا کہ من ءَ سچگ ءِ مارشت وت است۔ مروچی شھدربرجاہ رش ءُ کش ات۔ جنکیں نودربر ہما پیشی دابا سبزگ ءِ بنچانی سرا نشتگ اتاں۔ نہ گوشئے ادا لہتے روچ ساری بلاہیں جنزے چست بوتگ ءُ اسکینڈلے دیما اتکگ ءُ نودربر گل ءِ ورناہانی شلواراں والے ءُ نیم گیش کپتگ ءُ اے شور ءُ شار، نعرہ ءُ زھرشانی، زندہ باد، مردہ باد، دراس رپت ءُ کپتاں، بلے منی اندر انگت روک ایں۔ مہروان، باز بر ءَ من ترا گوشتگ کہ اے ظاہری دنیا ءِ چست ءُ ایر، برز ءُ جال بنت، بلے انسان ءِ اندر ءِ آس مدام روک ایں ءُ اے آس مردم ءَ ہستی ءُ نیستی ءِ دمکاں چہ کرینی۔ گڑا بایدگیں مردم چہ ڈن ءِ زہرشانی ءَ گیش وتی اندر ءِ گوما زہرشانی بکن، دانکہ اے آس مہ مری۔ اندر ءِ آس کہ ترہی، گڑا مردم ءِ سنچ ءُ سما اوں ایرموش بنت۔ سوبی ڈاکٹر مبارک ءَ گوں دچار کپتاں۔ جوانیں انسانے، مدام بگندے چیزے ءِ باروا جیڑگا ایں۔ ہر روچ نوکیں سرحالے ءِ سرا مجلس کن۔ ڈاکٹر مبارک نفسیات ڈیپارٹمنٹ ءِ پروفیسرے، شاہزانتی علم ءَ اوں بلد ایں۔ گپ گپ ءِ تہا من ءَ گوشی، تو سک لاگر بوان ئے، سہب ءِ سرا سروپ بور۔ من زاناں ڈاکٹر اندر ءِ دنیا ءَ پہمگ ءَ نہ ایں، اگاں ناں آئی ءَ را بایدگیں سما بہ بی کہ انسان سربرا ہمینچو رپک بہ سازی، بلے دانکہ تہ ءِ موسم آدروئیں، اے رپک ءُ ہنر ہشکین۔ ڈاکٹر ءَ چاکلیٹے من ءَ دات ءُ شت۔ انوں کوٹی ءَ اتکگاں۔ لیٹ سہبی ستکا۔ روچ ءِ برانز اوں دریگاں چہ سر نہ کشاں کہ ڈن ءَ جمبر ایں۔ اے موسم ءَ من کہ ڈن ءَ باں سک بے وڑ باں۔ من ءَ مئے ہنکین ءِ ہما کبر یات کایاں کہ ڈگارانی آبرو ءِ دپ ءَ کوان کپتگاں۔ ہردیں ہور بی، کس نہ رو اے کبراں تگردے پر نہ داں ءُ ناں کہ میتگ ءِ مردماں سما است کہ کبراں ہور نسینی۔ ہور ءَ رند ہرکس کوڑالے زوری ءُ کبراں لگت کنان ءَ آپینک ءَ رو۔ اے کبر باریں کئیگاں؟ نوں کوہناں، ہور ءِ سرا آیاں، مردمانی پادرو آیاں، بزگاں۔ ما کہ کسان بوتگیں، ہور ءَ پد ہمے کبرستان ءَ شتگ ءُ کسانکیں بندک بستگ ءُ آپ ءِ راہ رو ترینتگ، بلے نوں اودا چوشیں مردمے نیست۔ مہروان، شال ءَ ہمک یک شنبے کہ تو لوٹ اتگ کہ ما گند ءُ نندے بکنیں، گڑا کانسی کبرستان ءَ عطا شاد ءِ ادیرہ ءَ شتگیں۔ اگاں نیو کاہان ءِ مزنیں کبرستان ءَ شتگ ءُ کبرانی سرون ءَ سنگ مک کتگ۔ ہمے ہبر ءَ تو برے برے گلگ اوں کتگ کہ کبرستان مردگانی جاہ انت، تو مارا ادا کارئے ءُ گنوک کنائین ئے۔ من ترا باز رند ءَ سرپد کنگ ءِ جہد کتگ کہ کبرستان بازارے، ادا اگاں لیٹ روک بکن ئے، سنگاں تچک بکن ئے یا پل بکش ئے تہ باز زیبا بیت۔ مہروان، دیریں کہ تئی کلوہ ءُ احوالے نئیت۔ برے برے یات اوں باز کائے۔ اگاں دروگ مہ بنداں، مروچاں شپاں واب نئے، ہمیشی ءِ سوب ءَ ہمک روچ کلاس ءَ دیراں سر باں۔ ہمے دیراں سر بوگ من ءَ سک باز ہجالت کن۔ کلاس ءِ تہا دل نہ گوشی کہ بہ ننداں ءُ لیکچر گوش بداراں۔ باز براں جیڑاں، مئے نیام ءَ ہمے دین ءُ دنیا چہ کجا اتک ءُ میلانک بوتاں۔ تئی روگ ءَ چہ رند ہمینچو سما بی کہ ہچ چیز منی نہ انت۔ کلیں شے منی راہ ءِ دیما دیوالی ءِ داب ءَ میلانک انت۔ انوں کوٹی ءَ آس روک انت، من نشتگ ءُ نویسگ ءَ آں۔ کوٹی تہار انت ءُ اولی رندے کہ من ءَ تہاری دوست بوگ ءَ انت۔ دل گوشی رژنائی ءِ چہرگے اوں دیما مئیت۔